السلام عليكم ورحمة الله وبركاته. معكم أبو عزيز، نجيب لكم طريقة تشغيل الأيادي التحكم باللابتوب. بيجيك هذا البرنامج أو بيجيك هذا الملف، برنامج مضغوط. افتح هذا استخرجه، يعني يطلع لك هذا. افتح هذا، ما فتح لك اياه قالك عيا سوي خصائص. انا ما كان يشتغل عندي، سويت كذا، حط توافق، حط صح هنا، وحط ويندوز اكس بي حزمة خدمة 3. بعدين شغله، هذا هو برنامج شغله. انا مشغله هنا. قبل ما تشغله تشبك اليد حقتك في اللابتوب او كمبيوتر. يسوي سكان زي كذا. انت يعني اذا انت مسوي من اول راح تلاقيها هنا، زي ما تشوفون هذا حقتي من اول مسويها زي كذا. بس انا قاعد اسويها مرة ثانية عشان مسحتها، قاعد اسويها مرة ثانية. فتستنى انت، ما عاد تستنى. ف انا يفتح برنامج عندك بعض الاشياء فيه. هذا حقي، انا بسوي واحد جديد نيو. اول شي يفتح هذا برنامج المجلد هذا، تروح عند كنترول اميتس، اول كلمة اقول كنترول اميتس، يجيك كذا. انا حاط الصورة كبيرة عشان تشوف عندك زي هذا، يعني انواع. انا عندي اكس بوكس، الاكس بوكس في بلاي ستيشن، بس انا اكس بوكس. لو انت اكس بوكس حط هذا، فيها ار تو ال تو، هنا ما فيها ار تو ال تو، بس كذا هذه ار تو ال تو. فتختارها، تحفظ اسمها. هنسوي نسخ عشان ازين لك. تروح عند ايميج، تروح اوبن، تحط اسم هنا عشان بتلاقي ولا تنزل عادي. اختار تبي تسوي اوبن، راح تجيك. الحين هذا خلص. زي ما تشوفون تروح عند الستيكس، تسوي ستيك واحد انيبلد، تلف الجير صار فوق، الحين ضبط. تجي تمسكها تحطها هنا. الحين تروح عند ستيك 2، تسوي نفس الشي بس بالستيك الثاني، فنحطه هنا. الحين نروح الدي باد، الدي باد اللي هو هذا الأسهم، تمسك الأسهم تحطه، تمسك الأسهم تحطه هنا. بوتنز، البوتنز أشياء نضغط ستارت أول شي، ستارت سيلكت A أو X. أنا ضغطت اللي يركض، اللي يطعن، دائرة، مثلث. عشان بضغط الزر وشوف وضابط، إيه ضابط، يعني شوف إيه، يعني تضغط زي كذا. هذا R2 أو R1، هذا ال1 الاكس بوكس. اضغط R2 L2 على حسب صوتك، هنا ما يجي، فتروح انت تنقز من شو ذي. هذا علامات الاكس بوكس وزي كذا. حط enabled. وشو ذا ما ادري، بس على الاقل يجيك ال R2 L2. حط ال R2 هنا وال L2 هنا، خلاص فينش كلوز. هنا حجيك هنا. طيب على حسب الأشياء اللي تبغاها، شوف هنا إذا ضابط. فيلا نروح هنا نخليه ماوس نورمال. شوف الحين صار يتحرك بس بطيء، تحسون بطيء لما نلعب مثلا ماينكرافت، بس بعد شوي بوريكم بطيء. فنروح عند هنا هذا نخليه اللي يمشي WSMAD حقت ماينكرافت زي كذا. هذا اسهم. الحين نروح عند سيلكت، أول شي ستارت، تخليها هذي يعني عشان ماينكرافت. وش نحط؟ select وش نحطه؟ انا حط shift، لا لا انا بحط، ما مخلي شيء، بخليه none. انا بحط X shift لين نسك، لازم ما يتسكر معك. تروح عند انا احط ال2، click يمين هنا، click يمين هنا، click يسار عشان ماينكرافت اطق زي الاكس بوكس تقريبا. هنا احط B ال Q يعني يذب الشيء، و A space. انتبه على راحتكم. مثلث، وش مثلث؟ خلنا نغير inventory. هنا أو ال1 R1، وش خلي R1؟ خلينا نشوف شيء، شوف شيء. R1 ما في شيء. R1 وشي هنا نحط هذا، نحط سهم فوق، لا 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 none. هنا نخليه سهم فوق، هنا سهم تحت. شوف كذا الحين ضابط. هنا نخليه مثلا، ولا ابي نخليه F5 شو تطلع صوتي يعني شكله. هنا احط F3 نشغل. صح قدمت لكم ماوس بطيء، الحين بوريكم ماوس بطيء. هذا الحين ماوس عادي، هذا ماوس كذا تلاقون بطيء. يلا نمشي السيفات. يمشي شي عادي. لو تبغى تركض اضغط فوق فوق مع بعض. ايوه زين. شكلي تو مسوي fast update، شكلي في عندي mods ولا بغيرها انا. كذا كل شي ضابط. shift كذا، ها كذا shift. كذا كل شي زين. لو انا مثلا انا حطيت shift X او اللي هذا او 1 يمديني اغيره، زي اكس بوكس، يعني نسخة اكس بوكس ماينكرافت، اخليه اللي يطعن زي كذا بس يعني بكود يعني وزي كذا. انا لا، كذا اختار كيفي يعني. Start، نطلع بس اللي يمشي اليمين، ما ادري عشان كذا اللي يمشي اللي اليمين هذا اللي يمشي مو هذا. اي صح، انا كنت بجرب شيء نسيت اجربه الحين، بس يعني هذا قال انه عشان تغير اشيائك. شوف زي ما تشوفون، تغير في اسم ميسا، بس نعاكسها ما شاء الله علي. ف هذا تخليه تحت، هذا تخليه تحت، وهذا تخليه فوق، كذا يكون ضابط. هنا تسوي هنا، يعني هنا تسوي هنا، إيه زين تحط هذا، تسوي mouse settings عشان تكون سرعة الماوس. أحطه 86 وهنا 86. شوفوا سريع، ايش في ذا؟ مو وقتك، يلا بسرعة. الحين شوف شي زين، انت على حسب. ممكن بعد بساح الحين شوي بعد، خلنا نساحها زيادة يعني، مثلا نحط 100، 100 أحس شي زين، 100 يلا. يلا زين خلاص. الحين خلاص سوي X. الحين نسوي له save as، save all، save as. عندي شيء قديم بس انا ضبطت الاشياء احسن، فنمسحه، نسوي save، okay. يلا هذا الحين كل شي ضابط، نسكه. هذا مو لازم عشان يعني تستخدم، خلاص هاي ضابط. الحين كل شي ضابط. زي ما تشوفونها كل شي ضابط. ننطي inventory بس هذه ما يتحرك كذا شيء يعني، بس يلا. بغير شكلي بعدين، والله حاله. إيه يلا كذا زين. ويلا كان معكم ابو عزيز. سووا like، favorite، subscribe. كان معكم ابو عزيز ونراكم على الف خير. تو.